میں ساری زندگی مر ویساں، ایکوں کانا بخشیساں۔ اے میرا بھتریجا ہئی، میری زندگی برباد کیتی تے خدا انہاں نال کریسی۔ اڳے کتی صابری جیڑھی توں رکھی ٻیٹھے اساں۔ واہ، کتنا حیا کوں کرویندا کھڑے، سارے ملک نوں کٹھا کر کے لوکاں کوں ویڈیو پاؤ ایندے تے، ایکوں گندا کرو، سونیا کوں گندا کرو۔ السلام علیکم، کیسے ہیں آپ لوگ؟ ہم ٹھیک ٹھاک ہیں، تسیں ٹھیک ٹھاک ہو؟ خوش آباد ہو، اللہ پاک خوش رکھے، لمبا زندگی دیوے۔ ابھی عصر کی اذان ہو گئی ہے۔ عمل دیکھنا ہے، جو ہماری بہن بھائی سپورٹ کر رہے ہیں، ان کو بے حد شکریہ۔ جو نیو آئے ہیں تو سبسکرائب کر لیں۔ تو آج مستری بھی آئے تھے، پہلے میں نے بتایا، یہ دکھاتے ہیں کام جتنا ہویا ہے، تو آگے کی ویڈیو۔ تو یہ ہمارا خانہ پلستر ہو گیا ہے مکمل، یہ دیکھیے۔ تو یہ ٹائل وغیرہ جو کچھ اچھی اینٹیں ہیں تو ایک سائیڈ پہ کر رہے ہیں، اندر کچرا توڑ کے الگ کریں گے اس کو۔ اس کی ماپ کر رہے ہیں، کتنا بنتا ہے یہ فرش کے لیے۔ ابھی صبح صبح سیمنٹ آ گئی ہے۔ چلو، دیکھتے ہیں، یہ کام شروع ہو رہا ہے سارا دیوار کا۔ السلام علیکم۔ تو ابھی ہم ادھر آ چکے ہیں، تو ادھر نا گھاس سب تھا، مطلب کہ سارا گھاس تھا، وہ گھاس کو ہم نے کاٹ دیا سب کو۔ وہ ادھر تھے، ادھر تو بہت زیادہ ہے، ادھر بھی نہیں ہے، ادھر تھوڑا سا بچا ہوا ہے، سارا کاٹ دیا ہے۔ بچا کہاں ہوا ہے؟ یہاں سے بچا ہوا ہے نا۔ ہاں، یہاں سے بچا ہوا ہے۔ وہاں سے بچا ہوا، یہاں سے کاٹ دیا سارا۔ یہاں سے سارا کاٹ دیا ہے۔ یہاں پہ کوئی بات ہے تو بکریاں والے چگا کے چل جاتے ہیں یہاں پہ سارا۔ وہاں تو یہ تلا وغیرہ ہے۔ بکریاں والا۔ ہاں، وہاں بھی تلا ہے سارے، یہاں پہ بھی تلا ہے سارا۔ روز آتا ہے، ہاں، روز آتا ہے۔ ایمن مزمل کو دیکھو وہ۔ وہ بھی قرآن مجید پڑھ کر آئے ہیں، ایمن مزمل۔ جی، مزمل بھی اب وہاں تک جائیں گے آج۔ مزمل آج جہاں تک جائیں۔ جی، مزمل بھی نا قرآن کا نا پہلا سپارہ اٹھانے والا ہے ماشاءاللہ سے۔ خیال کرنا نا، پڑھنے والا۔ ہون تلے۔ خیال کرے۔ ابھی میں گرتی بھی تھی۔ ہاں۔ سانپ بھی ہو سکتے ہیں۔ اے اللہ، ہو ہے بھی صحیح، مجھے لگتا ہے بٹھوا کھال میں۔ یہ کہاں سے ہے؟ یہاں سے سامنے سے بور ہے نا، ان کا ٹیوب ویل ہے مطلب، تو اس لیے وہاں سے نا سارا پانی یہاں سے آ رہا ہے۔ دیکھیے۔ کھال میں سے سارا پانی آ رہا ہے۔ وہاں دیکھ کتنی گرمی ہے، بہت زیادہ گرمی لگ رہی ہے۔ چلیں تھوڑا سا آگے۔ چلو وہاں پہ جائیں، جمپ لگاتی ہوں تو ویڈیو بناؤ۔ جائیں وہاں پہ۔ چلو میں جمپ لگاتی ہوں، ویڈیو بنانا میری۔ ٹھیک ہے، لگاؤ۔ بہت ہے سوار مجھ میں۔ چلو، آؤ، سوار، میں موٹی ہوں اس لیے نا۔ ہاں۔ آپ سمارٹ سمارٹ ہیں اس لیے۔ چلو، آؤ، چلیں ادھر تک۔ تو ابھی نا ہم جا رہے ہیں وہاں پہ اپنے بھوسے کے پاس، وہ دیکھ سامنے بھوسا کھڑا ہوا ہے۔ ادھر جانا نہیں ہے، ویسے میں کہہ رہی ادھر تک جانا ہے، پھر واپس گھر چلنا ہے۔ ٹھیک ہے، چلو۔ زیادہ نہیں جانا ادھر۔ ہاں، زیادہ نہیں جانا کیونکہ گرمی ہے نا۔ ہاں، گرمی ہے۔ ویسے بھی آئے تو ہوئے، چلے جاتے ہیں۔ نہیں، وہ دیکھو، سارے جوار ہیں وغیرہ، سب کچھ کھڑے ہوئے ہیں۔ وہ نہ ہمیں کوئی وہاں سے نہ سانپ ملے اور ہمیں کاٹ کے چلا جائے۔ یہاں پہ سارے سانپ ہوں گے۔ چلو، آؤ، چلیں، گھر چلتے ہیں، آؤ۔ چاہے دکان لگی ہوئی ہے سانپوں کی۔ چلو، ابھی نا ہم گھر جا رہے ہیں۔ گھر جا رہے ہیں، پھر اور باقی ویڈیو گھر جا کے نا آپ لوگوں سے شیئر کریں گے۔ چلو، چلیں گھر۔ مرچیں بھی ختم ہو گئی ہیں، ابھی کھانا بنا رہی ہوں میں۔ آج چکن لے آئے ہیں کافی دنوں کے بعد۔ پہلے قربانی کا گوشت بچا ہوا تھا، اس لیے نہیں کھا رہے تھے، تو آج ابو جان لے آئے، چکن لے آئے تو وہی بنا رہے ہیں۔ چارپائی تے آ کے بیٹھ ڳئے ہیں۔ سب کٹ کٹ کے رکھ دے۔ آلو تے جانا بݨا کے رکھے دیاں۔ مزمل و حسیب ادھر پڑھ رہے ہیں۔ خود جیڑھا ساݙا بھتریجا ہے، اے غدار نہ ہووے تاں لوکاں دی جرات کانا ہئی، لوکاں دی جرات کانا ہئی کرݨ دی۔ میݙی زندگی برباد کیتی، میݙے نکے نکے ٻالاں کوں روایا سی، میݙی لائبہ بیمار رہی، میݙے منہ کوں تاں ݙیکھیا، آکھیا میݙی بوا دا کوئی قصور ہے؟ سونا کوں توں کٹے نہ آوے، جیڑھا کجھ کرے نہ، والی میں اوکوں ولا بھیجے دیاں وی۔ ہے، لوکاں دا ڳالھ کر، لوکاں نال ڳالھ سݨ کے توں اتنا حسر تے ظلم کرویندا پئے۔ میں ساری زندگی مر ویساں، ایکوں کانا بخشیساں۔ اے میݙا بھتریجا ہئی، میݙی زندگی برباد کیتی تے خدا انہاں نال گھلیسی۔ اڳے کتی صابری جیڑھی او کر ڳئی، ٻالاں کوں سٹ ڳئی، میݙی زندگی برباد کر ڳئی ہے۔ ساݙا ویڈیو چا چا تے لویندا کھڑے، رل تے لویندا کھڑے، لا کھڑے۔ جی چوت۔ ساݙے بھرا دشمن بݨ ڳئے سارے، سارے دشمن بݨ ڳئے سارے۔ میں نے کوئی کانا بخشیساں زندگی بھر۔ میں خودکشی کر ویساں، مر ویساں، جان میݙی چھٹ ویسی۔ تک جیوݨ جوڳا دی تے پہلے خود ویڈیو پیندے، خود سارا کجھ کریندے، بعد وچ پہلے دنیا کریندی۔ نہ کریا ویڈیو، نہ پاوے دا، نہ لاوے یار کوٹ۔ خود پہلے لیندے چا ویڈیو والا تے اے قصور انہاں دا قصور ہے۔ پہلے خود کیوں بݨائی آ ویڈیو؟ پہلے والی ویڈیو نہ بݨاوے دا، اوہی نہ بݨاوے دا۔ بوا لائی کھڑے، بوا دا منہ ݙیکھیا تے ایہو کم کریا۔ زندگی بھر کانا بخشیساں، ساری زندگی واسطے قبر دے ویندیاں توڑی کانا بخشیساں۔ میکوں جیوݨ جوڳا نہیں اس رکھیا، میݙی زندگی برباد کر سٹے وی۔ کوئی پتہ تاں ہئی ٻال پلیندی بیٹھی ہے، لائبہ او بیمار ہے، اوندا علاج کرویندی آں۔ آ تاں اے جے کم کریندے بیٹھے ہیں۔ کرویندا پئے سارا کجھ، اے صحیح ہووے نا تاں کوئی جرات ہی کرݨ دی، دھی چوت جیڑھا کریندے کھڑن، انہاں نے آپݨیاں دھیاں، خدا انہاں نال، اوندی ماں نال ہی تھیسی، اوندی دھی نال ہی تھیسی، انہاں بھیݨیں نال ہی تھیسی، خدا کریسی دھی چوت نال۔ ساݙا تعلقات ہی دھی چوت نال کائے نہیں۔ رل تے انہاں نال رل کے سارا رلے کھڑن، سارے رل کے ویڈیو پویندے کھڑن تے سارا کجھ کریندے کھڑن، جو بدنام کروں، سونیا کوں بدنام کروں۔ اساں تاں بدنام جیڑھا کجھ تھیوݨا تھی ڳیا ہے نا۔ ہیں، انہاں دی بچی کشا کائنی کھڑی۔ ساکوں بدنام کیتے نا، انہاں دی کشا کائنی بچی کھڑی، بدنام ہوئی تھی ڳئی۔ ایہو تاں چپ کر کے اپݨا تعلقات چھوڑ ݙیوے نا۔ اڄ جلے اساں گزارا نہ تھیندا، اڄ جلے گزارا نہ تھیندا، یا ݙیوے نا چا طلاق، جان چھٹیا، ہے نا، او ویڈیو پاوے نا، اے اساں پاواں۔ یا بوا بڑی ودے۔ ہاں، اتنا ملک دے وچ کھڑ کے تے اتنا بدنامیاں کروائے سی ساݙیاں، اتنا حشر کروائے نے۔ جلے کٹے نہ آوے، مرے نہ آوے، والی اساں پچھاں بھیڄ ݙینا، والی میں آہدے میں او ڄاݨے، میݙا بھتریجا ہے، او ڄاݨے، میں گھر دا وسے پیا، پیسہ ہے، ساݙے چینل ہن، سارا کجھ توں رکھی بیٹھے اساں۔ کتنا حیا کوں کرویندا کھڑے، سارے ملک نوں کٹھا کر کے لوکاں کوں آہدے ویڈیو پاؤ ہی تے، کوئی گندا کرو، سونیا کوں گندا کرو۔ ہیں، توں کیندا چینل چلیندا ودے؟ لائبہ لائف والا چینل چلیندا ودے، کیندا چینل چلیندا ودے؟ حیا کوں اپݨا چینل بݨا تے چلا، کیوں چلیندا ودے ساݙا چینل؟ میں تاں مردیاں توڑی کانا بخشیساں، جو میں کوں بخشیساں۔ گھر والے بندیاں دیاں تصویراں ہوون، ذال مرداں دیاں تصویراں ہوون، وچ رل کے لوکاں کوں تصویراں ݙے کے، تے تصویراں لوا کے تے بدنامیاں کرویندا کھڑے۔ اے بخشیج ویسی؟ انہاں دیاں دھیاں بھیݨیں ہن، سارے انہاں دیاں بھیݨیں، جیڑھا چا چا تے لیسی تاں او خود اللہ سئیں نال کریسی۔ صرف میݙے بھرا دا قصور ہے۔ وݙا بھرا ہے، جیڑھا کو صابرہ نکل ڳئی تاں ساری زندگی میکوں کیتی کئی ڳالھ کائنی۔ او صابرہ دا قصور بݨیندا ہئی۔ او آہدے، اے برا کر رہی ہے، اپݨے ٻالاں کوں چھوڑ آئی ہے، اپݨے ٻالاں کوں سٹ آئی ہے، ندیم کوں بیمار کر سٹے، گلا بند کروا سٹے، جو کجھ کیتوس، ٻالاں کوں سٹ کے ڳئی ہے۔ دوبارہ اے جیڑھا نا، اوندے پچھوں ہݨ صابرہ دے بدھا نال ساݙے نال جھڳے نال پٹیندے پن، سارا کجھ اوندے نال تھیندے پن۔ اے میݙا بھرا چنڳا ہووے ہا، تے وسیم کوں آکھیا، وسیم، توں اپݨا گھر نہ پٹ، اپݨا گھر برباد نہ کر، لوکاں دے پچھوں لوک خوش وسدا پئے۔ پتہ تاں ہے، اڳے میری بھیݨ اتنا دی بیمار رہندی ہے، میرے گوݙیاں کوں درد ہے، میں ٹر نہیں سڳدی، میں کھٹڑے تے پئی ہاں پئی۔ سارے میرے دشمن بݨ ڳئے۔ اللہ کرے تے اے روندے مردے، میرے نال خدا کرے تے میرے نال کرے تے میرے نال۔ میں سارا ݙینہہ کھٹڑی تے پئی ہاں، پئی ہاں، سارا ݙینہہ روندی ہاں پئی۔ سدھا صرف میرے بھرا دا قصور، نہ میری بھڄائی دا قصور، نہ کہیں دا قصور، وسیم دا تے اوندا قصور ہے۔ اے میرا بھرا سارا چنڳا ہووے ہا، تاں ایویں کہیں دی کوئی جرات کائنا ہئی۔ اے پہلے خود کریندے نا، اساں کیا کوں سوچا کوں توں کریندے، پہلے خود ویڈیو پیندے، پہلے صبح تھی کیتا ہئی، جب رستے آئی نا، پہلے ہی ویڈیو پاتی، اساں کائنا پاتی ہئی، بعد وچ ویڈیو پاتی آ تے۔